رسول الله صلى الله عليه وسلم محمد رسول الله صرف رتبہ رسول اللہ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی نصیب ہویا جتھے پہنچے محمد رسول اللہ اتھے لا الہ الا اللہ نہ زبی پہنچے نہ مسیح پہنچے نہ کلیم پہنچے نہ خلیم پہنچے جتھے پہنچے محمد رسول اللہ اتھے لا الہ الا اللہ نہ زبی پہنچے نہ مسیح پہنچے نہ کلیم پہنچے نہ خلیم پہنچے پہنچ گیا رسول اللہ کریم صلی اللہ علیہ وسلم نہ کوئی چلنا کوئی چرا پہنچے نہ کوئی شبہ نہ کوئی قلیل پہنچے قبروں اٹھیا دائم جان سارا خاکی دتا ہے بدلنا دا میں محشر ہوئے ساریاں کار سازیاں بھی اسنے ہیں اس نے مرضی بغیر پتا بھی نہیں رکھ سکنا کار ساز مولا بے نیاز مولا اللہ سبحانہ وتعالی فرمانے کہ زمین اسمان بنان تو پہلے میرا عرش پانی اپر سی میں سوچیا کچھ ایسی مخلوق بنا دیواں جیڑی میری پہچان کرے تو میں نے انسان بنا دیا ایسا کہ یہ گل یاد رکھنی چاہیے اگر اس نے پہچان نہ کیتی نا تو پھر بڑی مار پیسی کار ساز مولا بے نیاز مولا او یار یار ساز
آسرا نہیں تیرے سوا کوئی آسرا نہیں او میری کشتی نو تاریا یا مولا اذان کرنے بعد الموت دائم نماز ہوتی اس کا رساز اس دانا اس صاحب علم صرف تعریفاں توصیفاں اس میرے سونے نے لائے کیا جیڑا رات کی دن اچ بدلنا اور دن کی رات اچ بدلنا جیڑا زمین تو لے کے اسمانہ تک نہ مالک ہے جس نے مرضی بغیر پتہ بھی نہیں ہل سکنا او کسی کے دکھ دینا چاہے تو کوئی سکھ نہیں دے سکنا جس کی سکھ دینا چاہے ساری مخلوق مل کے اس کی دکھ نہیں دے سکنے اے چیز اگر ساری سمجھ چاہ جائے نا تو اس نے خوشنودی حاصل ہو جانی اوہ ہی کہنا کہ میرے نال شریک نہ کرے اوہ میرے مالکہ ہم دی اس رب قدوس دیئے ہم دی اس رب قدوس دیئے او خالق مالک جو کانو مکان دائے Thank you.
قادری کلندری سرکار نے لکھیا یا امید رکھنا کہ تساں اگر غور کیتی تساں کی بڑا مزہ اچھی شعر بڑا خوبصورت شعر ہے بے با بزمات میں پیش کیتا اے او دی باج باج رضا دے کیویں اُتھے اس نی مرضی بغیر کچھ بھی نہیں ہو سکنا اے او دی باج رضا دے کیویں اُتھے اے فکرے سا تشنا تکمیل پہنچے اے او دلا او دے اے او دلا او دلا مکان مکان اندر نا آواز پہنچے نا دلیل پہنچے او دلا مکان مکان نا آواز پہنچے نا دلیل پہنچے ستاں سمانہ سے بعد ویسے بھی سارا علم ختم ہو جانا اگے اللہ ہی سبحان چالہ اسنا حکم اترنا ستاں ستویں آسمانہ پر تفر جو جو قانون دنیا وچ نافذ ہونے جو جس طرح اسنا حکم ہے وہی ہونا او دی باج رضا دے کیویں اُتھے اے فکرے نار سا تشنا تکمیل پہنچے اے او دلا مکان مکان اندر نہ آواز پہنچے نہ دلیل پہنچے تے اگلی کلی سنیا اے ڈونگے خو اتار کپڑے اے رسا جدو پراوان کٹ دیتا صرف پیر کنان دیا خاطران لئی پہلے یوسف نالو جبرائیل پہنچے چاچا اور ملے اگر آنے کوئی اچھے جے شیر سنایا ہے ڈونگے کھو لٹکا اتار کپڑے یوسف علیہ السلام کی جدو پراواں کھو نے اندر سٹیا ڈونگے کھو لٹکا اتار کپڑے رسا جدو پراواں نے کٹ دیتا صرف پیر کنان دیا خاطران لئی پہلے یوسف نالو جبرائیل پہنچے یوسف علیہ السلام اچھا کوئے نہیں تائے وچ نہیں پہنچے جبریل علیہ السلام پہلے پہنچ گئے اور اللہ تعالیٰ اللہ سبحانہ وتعالیٰ خراش بھی نہیں اچھن دیتی اے ڈونگے کھو
بھائی جتھے پہنچے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے جتھے پہنچے محمد رسول اللہ صرف رتبہ رسول اللہ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی نصیب ہویا جتھے پہنچے محمد رسول اللہ اتھے لا الہ الا اللہ نہ زبی پہنچے نہ مسیح پہنچے نہ کلیم پہنچے نہ خلیل پہنچے جتھے پہنچے محمد رسول اللہ اتھے لا الہ الا اللہ نہ زبی پہنچے نہ مسیح پہنچے نہ کلیم پہنچے نہ خلیل پہنچے پہنچ گیا رسول اللہ کریم صلی اللہ علیہ وسلم نہ کوئی چننا کوئی چرا پہنچے نہ کوئی شبا نہ کوئی قلیل پہنچے قبروں اٹھیا دائم جان سارا خاکی دتا ہے بدل نہ دامے میں شروعے میں اب بنا دا ہوئے بنا ہونے لئی Yeah.